isagoo keligiioon waxba lagu darin yaaban lahayn bidco weeye kan soomaalidu shirki way ixtifaalka nabiga sallallahu alayhi wa baraka alayhi loo hayaa waana mashruuc arhin mashruuc ah oo sharciyeena islaamka yaani uu jideeyay waxay noqotay bidco maalinba maalinta ka dambaysay irid cusub sii furanaysa ولذلك المولود كإفراد يتفريد أقول عقول أنا بوري كرتال كاسي ديدي دي قارنة وحبي كتور درين إيغانة كواني بكل إبايا ميلو بدومر يا عرور تلا سو سارة ميلها قار كود مظاهرات أي سمين أيان أي دواق أيان عالمية بورر لسيتو ولغو مغا عابا يا مولود كي نبيغا أيا لچوغا وإن لو وين أيا فيري وحار كينا شبه هذه مركز شو جيدين نمن أكاين وعنتو كفي عن oo macho toriyal ah oo sidoo wax loo cunay qaan oo kiiban neef laqa ayaa howlan diyaariyay xoola meesha lagu laayo meesha beris badan iyo hilbadan ay ku dhamaadaan lafa badanna meesha laga urursho oo saxmaan weyn la murdiyo niman doonaya hawshan sameeyay oo runtii inaan maalintan xasuusano wax mustahsan oo aad iyo aad u wanaagsan weeyo nabi maxamed sidoo alle u caabudo si ka badan miyad u caabudi kareysa maalintaad intii nabi maxamed uu sameeyay dhamayso aan sugu nimaad nabiga amarka caalam islaami oo dhan meel walba la joogo sidana ixtifaalka nabiga sallallahu alayhi wa baraka alayhi loo hayaa waana mashruuc arhin mashruuc ah oo sharciyeena islaamka yaani uu jideeyay oo ixtifaalka nabiga loo sameeyay sallallahu alayhi wa sallam waxaa yeelay haduusan jiri lahayn waqtigii nabiga sallallahu alayhi wasallam qaabkan loo ixtifaalayo iyo dabaaldegyadan la samaynayo waa sax ma aysan jirin laakiin wuxuu ka mid yahay ixtifaalkan la samaynayo waxyaalaha faraha badan oo khayraad ah oo la bilaabay nabiyullaahi maxamed gadaashiisa sallallahu alayhi wasallam oo haddana gelaya qawaaciddii sharciga oo markii kitaabkii sunnihii loo bandhigay kitaabkii sunnihii ay taageerayaan ayuu ka mid yahay لأنه حوي فهمك السلف الصالح وحواها أشياء النبي كدم بيسي صلى الله عليه وسلم إن شيبارك كتابك سنة الله سوى مرسي وحي النبي صلى الله عليه وسلم قداشي سي ماذا إن شيبارك كتابك سنة الله سوى مرسي وحخلد هدي كتابك سنة أي كو أركان إلا الدائي لبرك قداشي سنة الله يطور haddii qur'aankii iyo sunnihii ay soo dhaweynayaan oo ay taageerayaan in madaxa la saarto taasi waa fahamkii salafu saalix boqolaalsheeye kumaankunana gacanta ku haynaa oo nabiga ka dambeeyey oo mar walba aanu samaynayno mawliidka kaliya ma ahan marka sida salafu saalix fahamka ay shareecada u fahmeen waxa weeye waxay nabiga ka dambeeyey guud ahaan bayaan loo bandhigin kitaabkii sunnaha duuduub ha loo tuuro salafku ma dhihin bal waxay yidhaahan ha la kala qaado ha la kala shaandheeyo waxun hadday yihiinna ha la tuuro wax wanaagsan oo kitaabkii sunnihii ay taageerayaan hadduu yahana ha la qaato ixtifaalkii mawlidka kaliyana ma ahan maalmahan marka waxaa jira caadina ah sanad walba bishan oo kale in ay dadku nooleeyaan bidcada loo yaqaano mawliidka bidcadaas oo waagii hore si yara roon bayba ahaan jirtay hadda ka dar oo dibi dhal ah meeshay maanta marayso in heer la gaadhsiiyo xataa in laga dhigo ciid weyn munaasabad weyn oo ciid ah oo dowladaha qaarkood xataa ay yacni ciid ahaan u aqbalaan oo holiday laga dhigo ilaa heerkaa marayso loogu diyaar garoobo sanadkii markay soo socoto lacaga aad u fara badan loo sii ururiyo qolyo dadka ka shaqaysto jeebkooda wax ka urursadaaye ay munaasabadda uun sanadka sugaan oo allow yaa idin gaadhsiiya waxay noqotay bidco maalinba maalinta ka dambaysa irid cusub sii furanaysa arrintaasi ma jirin waqtigii qur'aanku degayay lama aqoonin wax la yidhahda mawliid saxaabadii nebigu intay noolaayeen waqti bay nebiga ka dambeeyeen in badanoo ayaga ka mida intay noolaayeenna lama aqoonin wax la yidhahda mawliid
أرضضودي أو تابعين إنتي نولاين لما أقوني وح موليد قرونتي صدح ذاها أئمة دواوين أي نولاين لما أقوني ساس درادت أتحدى هل كلمة أو كسابسا موليدك عروكا سهل لغسو قوري إمام شافعي إيا إمام مالك إيا إمام أحمد إيا أبو حنيفة إيا أوزاعي إيا الثوري إيا ابن عيينة عرها لغسو قوري محايلة مبتشرين به موليدك مركا للراد قاضى يا بالله حديث كيسو مفيعنا لمن زنادق أبا بالله فاطميين لديه جروع علماء الإسلام كسكوا فصيني قالا هاي وكتلين شري مغرب العربي مصر وقت كتلين شري نمان كاسات العربي مركا مركا هورا احتفال كنبيقو نوع مالها هدي صلوات كلا أخريو اللي يسوي ما دو احتفال واي هدي سيردي صلقا ورما احتفال واي هدي صدقا اللي يسو كان صدو احتفال كنبيقو أولو دبالدقا يولوكو فرح واي وحكستو خير هدي مواحدة اللي يسو قد بيه احتفال كواي هدي قرآن كلا أخريون نمان صبحين آيا أما قرآن ككتب أنت كأخرية سيهور مرين آيا سيدا والله يالو دائما الله سمعي احتفال كواي احتفال كنوع خاصة مالها هدي الذي يسو علمدو وكدا شيء والا ودا لمنك لقويو سرد والب علمية حفظة سيدا لو أقرأي مريد كالصومالي دو waxaan ka hadlaynaa ma aanu deewayahan meelaha lagu dhiga ma tagine ki aan soo gaanay naqiinay haadii cadaha iyo warbaahinta soo lagu qaadayo maqalo islaannimaba ma ka Soomaalidan ka hadlaya bidayba iyo barzanjigana waxa la qaado shirki miiran way isagoo kaliigi aan waxba lagu darin yaaban lahayn bidca weeye kan Soomaalidu shirki way مولاي صل وسلم دائما أبدا على الحبيب خير خلقك كلهم من تذاكر جيران بذي سلام مزجت الدام عن جرام مقلط بدامي برداس محا كتيرة شركي باك بوح عن قيب ذي كم قشية مرك أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم أقسمت بالقمر بانكو دارتي من حلف بغير الله فقد أشرك نبي قال الحديث عن عمر صلى الله عليه وسلم أقسمت بالقمر بانكو دارتي يكون بالنيادي ولك هذا أنت رمة محمد وحوية نبي ولا جعل يا رسولك عليه الصلاة والسلام وحبدي سنو واجب لكن إن أن مالنتان حصوصنه wax mustahsan oo aad iyo aad u wanaagsan weeye oo si gaar ah aanu maratay wax xusuusano mustahsan weeye maxay yeelan nabigeena Cali sallallahu alayhi wasallam dhalashadiisa asaga ayaa ka waramay hadii la yiraado yaa ka sheekeyay oo si khaas ah maalinta uu dhashay u sheegay maxay yeelan xadiis oo maratay Abu Qatada uu wariyay oo sanadkiisu sax yahay oo Imaam Bukhari ay wariyay saxiidu saxayna ayaa waxa weeye nabiga Cali sallallahu alayhi wasallam maalin asxaabtiisa waxay weydiyeen waxay yiraahdeen maaratay su'aalaha hadiiska waxa uu ahay Abu Qatada waxa uu dhahay su'aalaha Rasuulullah sallallahu alayhi wasallam aan soomi yowmil isnayn maalinta isniinta soonkeeda nabiga laga weydiyay dadka marka weydiyay maxay rabeen inay isniinta la soomo maadaama nabiga kaleysa sallallahu alayhi wasallam isniinta uu soomi jiray ajirka laga helay muxuu yahay igu ka wadeen laakiin nabiga kaleysa sallallahu alayhi wasallam wuxuu tusayaa maalintaas waxa ay tahay iyo waxay ku mutaysatay in la toomo markaasuu waxa weeye asagoo aadin jawaawdoodi ayuu wuxuu dhahay dhaaka ayuu dhahay yawmun wulidtu fihi wa yawmun bu'istu fihi wa yawmun unzila alayhi wa sallam maalinta isniinta soomaan waa maalintii lay dhalay uu rasuulku nabiga kaleysa sallallahu alayhi wasallam maalinta aniga lay dhalay way nabi maxamed kaleysa sallallahu alayhi wasallam anoo hadda waxaan ka waramayna nabiga maalintii la dhalan ka waramayna nabiga uu dayanayna kaleysa sallallahu alayhi wasallam wa yawmun bu'istu fihi wa maalintii lay soo bixiyay ويوم أنزل عليه ومالنت لي يسود جي وحيه انت سيكولان ستاورا اسنين تو مركا مقامك ايا مارتا يا وينين تا ايو الي كالصوعنا تو ايامها كالبعض لغود وحاكين تايك هاي وحاكين اي النبي عليه السلام مالنت سلغور على اساقان الشيخي وحا مركا لغو ويني إلا صوم هذا يصوم يوم الاسنين
ومعلوم مركا حسك النبي عليه الصلاة والسلام ما الله حصوص تاريخيسة شعائر بضان أي تاريخ دون كسوان مرتي أنت نبي قدم بيسي مربهاري هذي مركا وح وي وح ماشى مرها الديبة وح شريعة الوجه باي سنة أنا وح وناق وخير على قصة ما ينعي وشريعة مستحسن كوا كيف يذ وح دباطي إسقلي هذا بجرت أهل أنت بريها سعتي ودبال دقة أهيد وقريه اللي سيحان وايي ومكرافونا دي ميل وبلال نواقي وباول انت مكرافونا لغوصوح إلى الطريقة اللي قولوا أرده وميل وبدومر يعرور تلا صوصار ميلها قار كود مظاهرات أي سمين أيام أي نواقي أي عالمية بورغ لسيتو ولغو مقعابة يا مولد كي النبي أيام لتشوغا وإن لو وينيا حقيك تشوغا ميزان أهان شرعي إلهي وينوسو دكي حقيك تشوغا ما وح النبي صلى الله عليه وسلم ويقاني أو سميي با جوابت وامدا صحابة النبي صلى الله عليه وسلم أو نغت علا أو نوغا أقوم بدنا أو نبي علمي كبرتي دقن أي يقانين أو إلهي أي ود وادين أو أي نبي ساتن كوينيين ميا وامدا صحابة كوي أركي أو علمي كقاتي وتابعين تأها علمي أي سوكر ديين وأي يقولي مادين وأي فهمين ميا وماذا أفرتي أي ماذا ووين كم يدأها أي مذاهبت أبو حنيفة الإمام مالك الإمام الشافعي الإمام أحمد بن حنبل أفرت مذهب أي ماذا دي ووين حل قودي وحل يقاني والنبي قال لقوه إلين شري ميا جوابت وماذا علماء المحدثين تأها وأجلد أها سيدة الإمام البخاري الإمام مسلم الإمام أبو داود الإمام الترمذي الإمام النسائي ابن ماجه يا أئمة كلاؤوا وينا وسلف الصالح أها حل قودي مركي لجاري وحصوك الرمية وماذا من أين لنا حاجة نقصد وحاقوه الرئيس السميه قرنقي أفراد نمان كي فاطميين تأها عبيديين تأها فاطميين تشيغانا هاي إني أهل بيديين وكو عبد الرسالة نسبة بيان تشيغانا هاي مصر قبصدي وعلومة إسلام كو وحكا قريد نمان تود أي شيغان بادن كودو إنو أها شيعو ظاهر كودونا كفري الزندقو أها قروب كأيقا أه وحياليه بدعادة أها ومصر مركي قبصدين أي لي مادين أيو كمد أها مولد مسلمين توحا يسوء مادين وحاوهي إنا دقيستان ويكون راحيستان سيرة النبي صلى الله عليه وسلم وعادوا يا بضن سيدة هذا علماء بكور رميين وحري أجري جريمي هي إن هذا مرن لجليه أو ليرادو لقمة شاكين كر النبي محمد صلى الله عليه وسلم نشاعر وحير وليس يصح في الأذهان شيء إذا احتاج النهار إلى دليل وليس يصح في الأذهان شيء وح قلبي أكو أنصحى يوح قلبي الرمين يم بجرو إذا احتاج النهار إلى دليل هدي الويرة هذا مالك الدليل وكان معنوه وحوي وحيكت لجنتها ننكلا انتي مال لي سجوي ما دو لجمش كين كرسيرة النبي صلى الله عليه وسلم ننكسد عليه انتي مال لي سجوي ما دو ضد مسلمين مال أي فريستان إنه كشك يان سيرة النبي ما بنانا ننكله بل هذا أفير سدا وحي لم تهي ننكله ما لنك دليل أكين ما لنك أن إنو جير دليل أكين الإمام الفاكهاني المالكي أصوح عليه وقرنك تضارك دنتيئها بل هو بدعة أحدثها البطالون وشهوة نفس اعتنى بها الأكالون وحليه هاي موليد كان بوري أقرن ما هي بوري وح تاريخه يا وح أصل الدين توكله يا هاي وهرادلان وأبترلاوي ودبجو أني هاي
كتابك إلهي سنة النبي محمد من نبل لغو سهل ما يوح دليل سيدو كالو علماء المسلمين تلو كل سنة هاي الدين كان لغا قاتو اي قروح سنة واناك سن اي اوانا لغا سهل ما هاي وحان كلون كود رقمين بوري انت دين تا كود رقمي سنة كما يسان رقمين وحاسم ايبو ان من بطالون ومحو اهاي شقالة ويالة طبعا شقالة هاي ومهرات آن لهاي وان عمل اسلام اقونين با وحان كود رقاقي وحاكلو سميبو لشهوة نفس نمن أكالين وعنتضو كفي عن وما شطو ريالة وسيدو حلو عنو يقان وان كيبان نيف لقا ايا هولان دياريبو وان شعبك يا هوانك يا مساكين تي عروت لغا سؤروري عامدا حولا لغا سؤروري كدبنا للدباشا هذا حولا ميشا لغو الله ايو ميشا بريس بدن ايه البدن ايه قدام مغادان لفا بدن ميشا لغا عروش وصحما وين لمرديو نمن دوني هوشن سميبو ورنتي مسألة مولد كحب النبي عليه الصلاة والسلام ليس كما قال أفسن جعلك النبي عليه الصلاة والسلام نك كتهما نك كلا نبي ما جعلت بل إيمانك كوميديا نكاس وحب النبي عليه الصلاة والسلام من الإيمان وي إيمانك كوميديا لبك إسكم قال فكرته وحلا إسكم هذا صحيح هاي حب جاسلو عبرة بس حب جاسلو عبرتا إلى حب كست تعبير روان عبرة سما وسيلة ذا وذا وذا لو عبرة لإسكم هاي كلي مركب خلافك وإسخلاف بسيطة ولا يسقسو خلافه الا المظهر السوق خلافته هو بدعه اضافيه ليراها النبي عليه الصلاه والسلام احتفل نعم ما انت سنين تمكيدين مع اسوميسه ذاك يوم ولدته بل النبي عليه الصلاه والسلام نبي موسى او غوليستي او سند كاستاد والصوم ما حاله و هو كارك يهود او دبالده سوخر انغا كا اوليسن و هو امر الصحابه اني سومان مركا عباده اني تاوت وخلاف كما تاك مركا ان قفكه اما سنتها اهاتو أصلك وحيد سنين كاستين لحوص النبي عليه السلام قاسة تندت كيران يورب جوجو أنا وسيلة ودعوة نكد جنوي وسائل كدعوة ده موقوف معها وسائل الدعوة وسيلة الدعوة الوجود منها توقيف معها بلد كاستو سيدة وطريقة وسائل دينته وهاد صبع على قار كبرتان قرآن كحفظ قار قرآن كوريك صوب بلا ما قار خوريك صوب بلا ما وحصل وسائل وي وسائل كنه توقيف معها مرك وسائل ك أو أنا كهذا يرب أباهنها والدعوية أو حوائنا مولد لك نواف يعني ولذلك المولد كإفراد يتفريده كل عقول أنا بوري كرتال كاسيدي دي أو ضدك يبا وحلا نبي يابا الحسوسا ورنك نك أسبوع حسوسا وهذا سنة حسوسته الحمد لله ده قارة لبس أنا كبعد بحسوس حسوس لا قارنة وحبي كتر درين إيه أنا كواني بكل بايان مولد كن لسكم ليبو ولذلك حير وابنائي أنا بدعي إذا فيه خلاف وخلاف قد واجرة أنا وحن كجر علماء ليس مولدك وأبنائي يا هاي سؤال شيء سويدين تلي مركا ما أها النبي محمد وينين تيسا كما حد لين قفك مسلم كي كدو دانا وكو قالوا بيا واضح صوت أسماء قفك مسلم كي النبي محمد وينين تيسا كدو قليا وكو قالوا بيا وهم حي مركا علادو حقي كجرتا علادو حقي كجرتا ما لنتاين لحسامات هاي قابلو وينين ايو وسكو ولا فرصنا ينن وينين لكن قابب كي لا ينفرين انه نبي وينين ما لنتا ان لحسام كو جرتا نبي وينو مشيكين اسقونا ما حسين صحابه دي اللي جوجتينا ما حسين تابعين تي قدام بيسنا ما حسين مذاهب تعفرت علماء دا انه كنا قانينا ما حسين هذا حقيقه تمي وادم بي مسلمين تبد اي لي ماده تاريخي انا ضبط امام المغريزي في كتابه سوق تغرونيو وحي سواء بالأبن تابعي كنت المامان دولة الفاطمية مركي أي شوكتي مصر دولة دي كتلين سيع عبديين تلورين شريع قول الشيعاء هاي أيا وحي كانتي لح موليد لح بيرث داي موليد كوا بيرث داي لح بيرث داي نلحصه نبي عليه الصلاة والسلام علي بن أبي طالب فاطمة حسن يا حسين شن يا بغرك شنتها إنو نغضه وحل حصية لحدا لحدا إنه نقضوا وحل حصية دولة دي شيء عدا هيد بالرديء مركي الرديء نما كي ما يشغب صدي وعند ورشان تشي عدا نا نقطور نبي جرانس كحصن شنتين وقت كنا وحصين علماء ده وقت جاوا حكي دم بيسي وحي سويديان والمسألة دني ما كملت هاي وحي دين توينو شيء يسمى كمان مدها علماء ده برضو حيد هذا ورني بكم تشرت دينه بقال حصوا كاسه علماء بدرين وحيلين والروحاني مسؤول لكن أنا هل كلامك شيء وحاصر لنك بحسن هذا ما قشوا مسألة ده النبي قوم الصمينين أما صحابة دي ما الصمينين كما الصمينين سؤال بنك ويدينية نبي محمد سيدو قال له عابد السكب بدن ميادو عابد كريسة
مالنت هذا أنتي النبي محمد وسميعي لما يسوع أن سكون ما النبي ده عمرك صحيح كما مالنت هذا أنتي النبي محمد كات كاتو أن سويدين وح صهر ما بناته مسمى بنانا لكن أنتي بهدارد هينن وحب بدعك ورب إذا النبي محمد مالن هوية لنا مالن والبكسل عليه الصلاة والسلام.